وهذه سائلة تقول: ما حكم رفضي من الزواج من رجل يحلق لحيته؟ اي نعم، يجيب الله غيره، يجيب الله غيره. اللي يتساهل بحلق اللحية يتساهل بغيرها، ويجي أولاد يتربون على هذا. نعم.